قلنا لا كان من كان اللي حولك بقر، خليك واعي ولا تصبح حمار. دعم مطنش سيرهم والخبر، سيب التوافه والاشياء الصغار. حاول تهدي وتجبر ما اكتسر، حتى لو الحسد بعينهم شرع. اذا ظهروا ود بادل ما ظهر، الود بالود مع اخذ اعتبار. اعفه وسامح مع اخذ الحذر، ونظف لقلبك وما قد سار سار. لا تجعل القلب لحقاده مقر، واركب مع الموج عن ما دار دار. والغى العداوة ولا تأمن خطر، لا تكثر الطيب في سرد الحوار. تسكه بلاهم وتسلم للضرر، ما ضر صابر ولا خاب انتظار. ساير لك الوضع ونعم من صبر، خذها نصيحة مجرب باختصار. سلامتكم.